إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا وهكذا بسراو لك انجدي سراتين يشغغرال يجوزه الناس على أعمال على أحوال بقدر كسبهم من الأعمال بسراتቸው ልክ ይሸጋገሩታል ስራትን ከዛ ስራትን ተሻግረው ጀሃነምን ከዳኑ በኋላ የሆነች መለስተኛ ድልድይ አለች ግን ጀሃነምን ዲነዋል وفي الصحيح من حديث أبي سعيد الخدري رضي الله عنه قال رسول الله إذا يعني إيش خلص المؤمنون من النار حبسوا على قنطرة بين الجنة وجهنم مكاكل بالا بتوسع ملستنيا بهونا دلدي لاي يتاغرالو فيقتص مظالم كانت بينهم في الدنيا بدنيا يتبادلوا بطيفة تمتعتوا منامن قصاص بك لا يباقلواቸውና ንጹህ ልባቸው ሆነው ጀነት ግቡ حتى إذا هذبوا ونقوا أذن لهم بدخولها إلى كازان جنة لا إله إلا وما أدراكم الجنة نعم دار الجنة دار المتقين الجنة دار من الأمان والمنة ያው ጊዜ ስለረፈደብን እንግዲህ ጀነት ያው አጠቃላይ ከሰማይ በላይ ናት ጀነት ማለት ያው ማሳ ማለት ነው እንደ ሸሪዓ ደግሞ አደዋላሁ ለኢባዲሂ ሳሊሂን ማላ فيها ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على البشر بعين ታይቶ ማይታ ባልታስቦ በጆት ልዩ የሆነ ማዕዛዊ 500 ዓመት ርቀት እያለ የሚያውደውን ሲትገባ በቃ መቼም ቦስ ስለሌለ እንጂ በደስታ ጣሽትል ነበር አልጋው ወርቅ ነው ሴትያው ቆንጆ ናት ልብሱ ሐር ነው ሚጠጣው ከምን ዱንያ ራስ ምታት የሌለበት ቁርጠት የሌለበት ሲካራ የሌለበት ማያሸና ማያስተኛ يعني كذلك مطط ما يدفرس يمار مطط عند يوتت مطط يخمر مطط ما يدفرس وها يمين لبس عند غدنو جيتو حر ما مندنو لبسو حر نو جيتو لول نو كذا مندنو سبحان الله اسوره يورق نو تري يورق نو الغاو يورق نو غرغداو يورق نو طاراو يورق نو وللو يورق نو سيتيا ቆንጆ ናት አሽከሩ እንደ ሉል አምራል ምን በያለ ግለጽልኝ ወቅት የለም እንዳው ከመታው لا إله إلا الله مرفي قدادا ياكل جنة بياسايد النابد نبار وإذا ورد في الحديث يجنة سيد عند تاتوا دونها بك بالتارك يسعي نترك أبرهام ديمسس سلبرالو لا إله إلا الله عندك زي دنيا اتف بالتل دنيا كشرك قرب ما عذاب يتعود نبار يا سلام بجنقلات ولا يالله وشاش دنيا ከያዘች ይበልጣል ይላል ሌላ ደግሞ የሱ የባልየውን ፊት ሚያየው መስታወት ምንድነው በጉበቷ ነው አለ ቆንጅና ጣሽ وحور عيد كأمثال اللؤلؤ المكنون በሽፋኑ የተሸፈነው ሉል ይመስላል ይላል አይነ ኩሌ አይነ ሰፋፊ ቆንጅና አይጠየቅም ያይነት ቆንጆ ዱንያ ይላል አዝዋጀ ሙጣሃራ ማን የለም ማዝ የለም ሀይድ የለም ንፋስ የለም በውል የለም ጋይጥ የለም ገይራ የለም ቅናት የለም እርጅና የለም መሞት የለም መደባበር የለም ደበርሽኝ የለም ሰለቸኝ የለም ሁሌም ذكرናት ህመም የለም ዘከሩን ላይ የመል ወፈርጁና ተዓለማ ያ ሰላም